زامران ءِ زمباد والایا، منی حال ءَ کہ شما لٹ ورگ عادت کتا۔ ایف سی شمارا مزہ وش نبی، بلکہ یک نیمے شمارا ایف سی توار ءَ، یک نیمے شمارا ما توار ءَ کہ بیا شمارا ایف سی ءَ چہ نجات دے۔ مئے کرا شما نیائے۔ اور ایف سی گوشی بیا شمارا ما لٹ دے، شما ایف سی کرا رہے۔ ایف سی لٹ زاناں وش اِنت۔ باریں گاڑی ءَ زمباد ءَ زاناں بام مان اِنت۔ بس بھائی ایف سی ءَ راہ دے، ایف سی راہ۔ سوچے نا، آ اعلان کا ٹوکن ہے، ٹوکن۔ آ شما دستا لکھی، دستا دیتا۔ آ شما پیشانی لکھی، شما پیشانی دیتا۔ آ ہرچی ایف سی شما ڈولا کنے، گڑا ایف سی چطور ہو؟ شما کہ راضی ایف سی سرا۔ انی کیچ ءِ بند بلیدہ و زامران ءَ ہمے کدا ہزارانی تعداد ءَ برات کارا ہمے زمباد ءَ۔ ما شو پنجگور ءَ 9000 انی رجسٹریشن بیتگ، شو 9000 گاڑی انی۔ اے 9000 یک گھنٹہ یے واسطہ ڈنا در بیا، یک گھنٹہ یے۔ تو یار ایف سی پنجگور ءَ بی یک گھنٹہ یے۔ بہرحال سنگتاں، بلیدہ و زامران ءِ مردماں، شما منی الیں وائس ءَ گوش دارے، وقت اگہ شما کرا اتکے وائس ءَ گوش دارے، اے مولانا صاحب پرش و بمب علاقہ ءِ مردم پم ہچی پرش نہ گپتگ، یکے پٹے آ ما بازیں چیزے برے، ہمانگو برے مولوی صاحب کہ ما و مریضیں کپتگ، مئے طبیعت مبیت سیٹ نہ، بلے ما انگہ کوشش کنے رہیں۔ بہرحال اگہ شش کم کہ پٹے آ ما و ترا ببرے۔ اے بہرحال باز حرامیں چیزے مئے گوشے واسطہ علاقہ ءَ گا درستانی ای سکیں حرامیں گپے۔ کہ انچو مردم موجود ایں، ما شدر پش کپتگیں، بہرحال اے شریں گپے پہ بلوچاں، پہ ما پرچا نہ ایں درستاں۔ کمکے بہرحال وتی توکا چیزے پیداک کنے تو وڑے بکنے۔ چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی بٹن۔